مسئلہ ڈائسپورا حوالہ جو سے سیاسی حوالہ تو خیر مئے نیمگا سنگتاں باز دلگوش داشتگ، جو سے دائگ ہم لوٹیتنا کہ پرچہ کہ ہرچ مسئلہ تو زیرے جو سے کلچر بہ بی، دود ربیدگ بہ بی، زبان بہ بی، لینگویج بہ بی، ترا یا کجام بھی اڑ و جنجال بہ بی، آئی بنا کا مردم غور فکر کن تو بن سیاسی مسئلہ ہیں درو۔ بلے اشی ما اور جو سے کلچر یا دود ربیدگ یا دودمان وتی یک اہمیتے۔ پرچہ من سرپد باں کہ جو سے یک قومے راجے بغیر دودمان ءَ، بغیر کلچر ءَ، دود ربیدگ ءَ گنگ مثل ہے۔ اور گنگ کسی دنیا ستر تری زمین آسمان یک بہ بنت، دنیائی مارشتاں، آئی جو سے درداں سرپد نہ بی۔ تو ما ہمیں سرپد نہ کہ مرچی اولی یا رندا جو سے مئے سنگت اے نیمگا دلگوش چاہتا، بایدیں ما باز پیشترا اے نیمگا دلگوش بداتے، بلے چونکہ دیر آئے درست آئے سنگتاں اے دلگوش داتگ یک شریں چیزے۔ ما امید کنیں کہ اے چیزا را دیما برنت، پرچہ کہ من ہمیں سرپد باں کہ یک قومے آ ہما جون ءِ مثل ءَ بے زبان ءَ، بے کلچر ءَ، بے لبزانک ءَ جو سے آئی ءِ توکا ساہ ہمے دودمان ءِ شکل ءَ یا جو سے زبان ءِ شکل ءَ یا لینگویج ءِ شکل ءَ، دود و ربیدگ ءِ شکل ءَ جو سے زانگ بیتنا جو سے۔ بغیر اشان جو سے آ قوم، آ راج جو سے گنگیں یا تو بگو ہما بے ساہیں جون ءَ نا، کس درد ءَ نہ وارت نا۔ تو مئے کوشش ہمے بی سنگتانی ادا کہ جو سے ما ہمچو بیت کت کن، خاص کر ما وتی نوکیں پدریچ ءَ را جو سے وتی زبان ءِ حوالہ ءَ جو سے اہمیت ءَ را، ارزش ءَ را ما اینا سرپد بکننا و اے چیزانا دیما ببرنا۔ جی، منتوار۔ منتوار۔